چیف جسٹس پاکستان یحییٰ آفریدی ءِ سروکی ءَ مکران ءِ سئیں بار ایسوسی ایشنانی مراگشے ماں گوادر ءَ برجم دارگ بوتگ۔ Lawyer facilitation through access to justice development fund ءِ سرحال ءِ سرا برجم داشتگیں مراگش ءِ تہا بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد ہاشم کاکڑ، جسٹس عبداللہ بلوچ، جسٹس روزی خان بڑیچ ءَ ابید مکران ءَ چہ سیادی داروکیں وکلا برادری ءَ بہر زرتگ۔ مراگش ءِ دیما تران کنان ءَ چیف جسٹس پاکستان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دوریں ہند ءُ دمگاں آمیدگسی نظام ءِ بہتری ءُ دیمروی ءِ واستہ کتگیں گامگیج ستا کرزاں۔ آئی ءَ گوشتگ کہ لا کالج تربت آمیدگس ءِ بابت ءَ وانگ ءُ زانگ ءِ بنجل ایں، آ وتی آؤکیں تر ءُ تاب ءِ وھد ءَ لا کالج تربت ءَ الم تر ءُ تاب کنت۔ چیف جسٹس پاکستان ءَ گوشتگ کہ مکران ءَ چہ سیادی داروکیں 30 وکیل پہ گیشیں ہیلکاری ءِ ہاترا ماں اسلام آباد ءَ برگ باں۔ چیف جسٹس ءَ اے ہم گوشتگ کہ وکیلانی واستہ ریسرچ پروجیکٹ ءِ کار بندات کنگ بوتگ کہ چرائی ءَ چہ آمیدگسی کارانی تہا گہتری اتکاں۔ مکران ہائی کورٹ بار ءِ کارمستر مہراب خان گچکی ایڈوکیٹ ءَ چیف جسٹس پاکستان ءَ چہ لوٹ کتگ کہ بلوچستان ہائی کورٹ ءِ ججانی تقرری ءِ وھد ءَ ڈسٹرکٹ جوڈیشری نظرانداز کنگ مہ بیت ءُ میرٹ ءُ اہلیت ءِ بنیاد ءَ جج دارگ بہ باں۔ ساجد نور، وش نیوز، گوادر۔